العقل عندك؟ نيك راسك. لا صحيت، calme calme، voilà، centre، calme. واي وياي وياي، صحيت صغيري. آه. هنا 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 هنا، هز هنا. نيك نيك ماتن، هذا ماشي كيف هذه. بالعقل، عندك عندك. هاشمي ها وهاشمي ها، هاشمي ها، هاشمي ها، واو واو واو. برجولية مش ما نزيدوش نتفضحوا أكثر من اللي احنا تفضحنا. الرئيس قيس سعيد يمشي يبعث certificat لهولندا، قل لهم راهو كوهبي خزري ضربوا البوزقار. خالتي اما خير، تي احنا تفضحنا تفضحنا، تي يا خلط خلط. يا جماعة رانا نلعبوا في امريكا، رانا ولينا تفريكا. اخر عمرنا باش يوليو يعيطونا بو خمسة، اخر عمرنا، يا فضيحتنا يا ربي يا فضيحتنا. وبالنسبة للجابون ما تقولوش بلاد متاع comique وبلاد متاع انيم وقصار، راهو قصير ويحير، راهو قصير ويحير. نقولوا لهم ولد عمنا مات كهو، قولوا لهم عنا شكون توفى، ça y est كهو كهو، مش لازم نلعب ويزي. بروا روحوا، بروا بروا شوفوا حل، بروا العبوا مع ولا تكره، ربحنا ولا خسرنا، يقعد بالرسم المنتخب التونسي اقوى منتخب في وسط البلاد. هنا ريتها حدكم وسط البلاد، حدكم لافايات والبلاد. دي عملوا لهم منع سفر، هذوما ما عادش خرجوهم يكوروا لبرا، ما عادش خرجوهم جمله، ما عادش خرجوهم. دي جوارات عامله formation تاع حجامه حتى تكور، اللي هذا يشوف لي بالذكرى دي نتاعو، الاخر يلعب لي بشعر، والاخر جابد لي brosse ولا مش عارف انا، فهمني؟ والاخر مأكسس في يضرب فما عباد ماكله الاكستارا في الطرح، عطيته بالحنيه حنان تكور هنا. علاش هكا يا رسول الله؟ ما ثبتوا فيهم، انت برا عملوا لهم paralysie انا ولا. ليه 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 سعود شامل، هيا بوهير شامل بوهير، تعال لا ما شفتش، نعم طلع لي، لا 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 لا، ارجع ارجع ارجع. عياري ما تحبش تحتفل، عياري ما تحتفلش، كيف اللي ما تحتفلش؟ زعما ضد المنتخب بتاعي كيف تجاوبنا؟ شنو اللي تعمل هكا ما تحتفلش؟ كيف تجاوبنا؟ خايفين منه. عيار دزونا العيار، شكون اللي دزونا؟ ما هو منه فينا، ما ولادنا. هاو عياري، هاو تونسي، هاو تونسي، normalement راهو استثمروا فيه، normalement راهو يلعب معانا، ها normalement راهو يلعب بالوسط نتاعنا. هاو عياري، ها ما حبش يحتفل، ها عياري ما حبش يحتفل، ها ما حبش يحتفل، عمل هك عليه خاطر ولد تونس. عليه نحن التوانسه السيد هذا مش يلعب معانا، علاش يلعب مع السويد؟ فسروني فسروني بالله بالله يا العبدي. فما واحد دزلنا البونتو الاول، راهو كيف مركلنا راهو عمل هكا ما احتفلش. انا راني قعدت مشخشب بشويه، قلت شبيه هذا الراجل ما احتفلش، بعد قلت لا بالكش هو يحتفل يعمل هكا ولا موضوع. بعد ما فوتوا الموضوع انا بعد اخر ال partie نسمع في الاسم تاع ياسين والله نسخيلوا معانا الموضوع، السيد نسخيل joueur عاد اسمه ياسين العياري يعمل هكا ويدزلنا الخامس السيد. يا ودي راهو كي شاتها راهو الشامخ دي، انا والشامخ وكنا رانا ما ريناهاش الكورة. عملي فهم حاجة انا، اخي العياري هذا راهو اخي مش تبعنا نحن، مش يلعب معانا احنا ولا اخي العياري مش كلمتنا، مش كسكروت عياري اخي نعرفوها في تونس، ما يعرفش كسكروت عياري علاش هكا قاعد طلع لي الدم. انا راني شكونو هذا ما نعرفوش، انا راني ورا سميمتكم اللي يعرفوا يقول لي شكونو. امه تونسيه، ابوه كانوا يعيشوا لنا، عنده موضوع مع العياري سماوها عياري ولا انت راك تزيدون عياري مرتين راك يهديك ربي شبيك، علاش مش معانا؟ ما كلموهاش ولا ما يعجبهمش اللعب نتاعو ولا حول ولا قوة الا بالله. راني بدو برا راني نتفرج باكو واخر حتى من بيعدي على الخير ال coupe du monde هذا. العياري يا عياري، نزيدونا مرتين البارح. شكون هذا براسمكم؟ اللي يعرف شكون يقول لي شكون. اوه، هذه السويد هكا من ال Japon هولندا، كيفاش عياري حشيتها لنا؟ لا حشيها لك عياري. ما اشقر انا اللي يجي يربحني بالخمسة، شنية هذايا؟ من بعد الخمسة متاع بلجيكا استنينا باش تكون فما خدمة، تسنينا باش تكون فما اصلاحات في المنتخب. شنية هذه اليوم في كاس العالم ضربتني السويد ب5، وين الخدمة يا اخي؟ شيء ما فما شيء. وليه وعلى ال5 متاع الصباح يعني مسهريننا ومتعبيننا باش في الاخر نبلعوا 5. اموال 5 متاع بلجيكا كليناها بالصباح، ما تعبناش عليها، هذه سهرنا لها. والله كيف تشوف كيف الجزائر ربحت هولندا وكيف المغرب البارح قرات البرازيل الكورة، تستنى من منتخبك انت زاده باش يفرحك ويعمل نتيجة باهية، لكن للأسف منتخبنا التونسي من ال5 متاع بلجيكا لل5 متاع السويد. هاو موا اليوم ماركينا بونتو شرف هكا، ونحن كالعادة منتخبنا التونسي نال كان شرف المحاولة، شرف المشاركة، ما نفسوش نحن كالعادة تلعب 3 parties وتروح. لا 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 والله شنو باش نقول لكم، خيبة أمل كبيرة برشا من المنتخب. كما قلت لكم هذاك راهو ماهوش الوقت، راهو غالطين. هذيك التصويره ملي شفتها عرفت هذاك ال score اللي باش ناكلوه في ال poule نتاعنا، هذاك شربنا هذاك 5 و7 و2، فهمتني؟ وكذاك الشرب نتاعنا déjà ماكلين 4. يا ودي سكر البرنامج ساعة عليه، رانا باش ناكلوا 5 معناها déjà سكر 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 زب. يا صاحبي 5-1، 5-1، عيب عليكم والله، عيب عليكم. غربة ومصبحين واللي مسيب أموره ومسيب نومته وجايين نتفرجوا ونتعداو طول نخدموا ومصبحين على خاطركم، وفي الآخر 5-1. الفضايح قدام العباد. كل مرة نقولوا ça y est ما عادش باش نتفرجوا في الماتش وما عادش باش نشجعوكم وكان تنسحبوا خير، اما في الاخر في الغربة الحاجة الوحيدة اللي تلمنا كتوانسة في البلاد اللي احنا متغربين فيها هي الماتشوات متاع الكورة، معناه تلمونا نتفرجوا نعرفوا بعضنا نضحكوا نلعبوا نفدلكوا، اما علاش نقران الدم ولا ال tension ولا حق عيب والله بالحق. ما لقيت ما نقول معناها. نجيبها لكم نفهم برشا في الكورة، اما نحيتونا ترابلسي جاي هذا ما فهمتش هنا، ما عادش فيها بالحق. تفضحنا قدام العباد، تفضحنا جمهور والله حرام فيكم جمهور هكاكا، وحرام فيكم raison de plus عباد متغربة مصبحة وتتفرج فيكم، وحرام فيكم عباد في تونس تعمر في تليفوناتها وتقوم باش تتفرج فيكم. عاد عندي ما نقول والله. ال arbitre على قد ما نستنى في الماتش باش نقوم بكري، على الاقل ما نحبو يكمل ça y est يزي، خلينا نتكا شوية نشبع شوية نوم نزيد شوية نمشي نخدم على روحي. ندمت اللي قمت في بونت خامس وش يجي اقسم بالله فضيحة. جورة باردين، ما عندهمش روح، ما عندهمش قليب، des fautes يضحكوا.